አትናቴዎስ መስቀሎስ ተባዕደ ያስቆሮስ ብፁዓን ሐዋርያት ቀዳሞት ሲኖዶስ ጎደሎ ዘይብላ ፍጹም ዘይትሕደስ ተዋህዶ እንዳበሉ ኣዕፊሮም ዲያብሎስ ተዋህዶ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በመጀመሪያ ሉለ ባህሪ ቅዱስ እግዚአብሔር አምላክና ክሳብ ሰዓት እዚ ስለዝሓለወና ዕድመ ንንስሓ ስለዝሃበና ክብርን ምስጋናን ንዘለዓለም ዓለም ንዑ ይኹን። ናይ መብርሃን ናይ ወላዲት አምላክ ጸጋን በረኸትን ረድኤትን ናይ ቅዱሳን መላእክት ሓለዋ ናይ ቅዱሳን አቦታትና ጸሎት ምስ ኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን። ደጊምና እግዚአብሔር አምላክ ክሳብ ዝዕለት እዚ ስለዝሓለወና ዕድመ ንንስሓውን ስለዝሃበና ክብርን ምስጋናን ንዑ ይኹን። ሓራይ እምበኣር ናብቲ ናይ ሕጂ ሕፅር ዝበለ ሓሳባተይ ወይ መልእኽቲ ቅድሚ ኻደይ ኣቀዲምና ልበ አምላክ ቅዱስ ዳዊት ኣብ መዝሙር ምዕራፍ 1 ኣንቢቡ ጽሒፎ ካብ ዘሎ ክነንብብ። ልበ አምላክ ቅዱስ ዳዊት ኣብ መዝሙር ምዕራፍ 1 ካብ ዘሎ ኣቀዲምና ክርኢ። ምኽሪ ኩፍኣት ሰባት ዘይሰምዕ ብመገዲ ሓጣን ከዓ ዘይከይድ ኣብ ኣኼባ መላገጽ ድማ ዘይጽምበር እኳ ደኣ ንሕጊ እግዚኣብሔር ብምእዛዝ ዝሕጐስ ነቲ ሕጉን ለይትን መዓልትን ዘስተንትኖ ሰብ ብፁዕ ዕውት እዩ። ንሱ ከምታ በብእዋኑ ፍርያ እትህብ ቆጽላ ዘይነቅጽ ኣብ ወሰን ወሓዚ ማይ ዝተተኽለት ኦም እዩ። ዝገብሮ ኩሉውን ይሰልጦም። እቶም ኩፍኣት ሰባት ከምቲ ንፋስ ዝበትኖ ቡቕቡቕ እዮም እምበር ከምዚ ኣይኮኑን። ንኹፍኣት ሰባት እግዚኣብሔር ክኹንኖም እዩ። ሓጣን እውን ኣብ ማሕበር ጻድቃን ኣይክቖሙን እዮም። ከመይ እግዚኣብሔር ንጻድቃን ይመርሖምን ይሕልዎምን እዩ፣ ኩፍኣት ሰባት ግና ክጠፍኡ እዮም። እግዚኣብሔር ኣምላኽና ስለ ቃላቱ ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ልበ አምላክ ዳዊት ኣብ መዝሙር ምዕራፍ 1 ካብ ፍቕዲ 1 ክሳብ ፍቕዲ 3 ዘሎ ብፍላይ ተዳሪና እንታይ ዝብል ምኽሪ ኩፍኣት ሰባት ዘይሰምዕ ብመገዲ ሓጣን ከዓ ዘይከይድ ኣብ ኣኼባ መላገጽ ድማ ዘይጽምበር እኳ ደኣ ንሕጊ እግዚኣብሔር ብምእዛዝ ዝሕጐስ ነቲ ሕጉን ለይትን መዓልትን ዘስተንትኖ ሰብ ዕውት ብፁዕ እዩ። እግዚአብሔር አምላክና ስለ ቃላቱ ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ስለዚህ እምበር ልበ አምላክ ቅዱስ ዳዊት ከም ዝበለው ምኽሪ ኩፍኣት ሰባት ዘይሰምዕ ብመገዲ ሓጣን ከዓ ዘይከይድ ኣብ ኣኼባ መላገጽ ድማ ዘይጽምበር ኣብ ኣኼባ መላገጽ ድማ ዘይጽምበር ዝብል መበገሲ ኣርእስትና እውን መዝሙር ዳዊት ምዕራፍ 1 ፍቕዲ 1 ኮይኑ ኣብ ኣኼባ መላገጺ ዘይጽምበር ዝብል እዩ። ብቐጥታ ናብቲ ትሕዝቶ እንተኣቲና ኸ ኣብዚ ዝሓለፈ ዝተወሰነ መዓልታት ምናልባት ዕለት ወይ መዓልቲ መዓስ ነይሩ ርግጸኛ ኣይኮንኩን ኮይኑ ግን ኣብዚ ማሕበራዊ ሚድያ ዝረኣናዮ ሓደ ነገር ኣሎ። ንሱ ከዓ ብዛዕባ ሓውና ጆን ብላክ ዝብል እዩ። ኩሉ ሰብ ብጆን ብላክ ስለ ዝፈልጦ እየ ብኸምኡ ዝፅውዕ ዘለኹ። ንሱ ብዛዕባ ቤተ ክርስቲያን አልዒሉ ኣብ ቤተ ክርስቲያን ዘሎ ህዝቢ ወይ ድማ ቤተ ክርስቲያን ዘሎ ዝእከብ ህዝቢ ኣዋቲና ክንጽፍዖ ኢና፣ መጽሓፍቶም ክነቃጽሎ ኢና፣ ቤተ ክርስቲያኖም ከምዚ ክንገብር ኢና ዝብል ዘረባታት ሓፂር ወይ ድማ ዝተቆርጸ ቪድዮ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ዕንክልል ክብል ቀኒ እዩ። ብመጀመርታ ንሓደ ሰብ ብጽቡቕ ነገሩ ክትንእዶ ወይ ድማ ክትመጉሶ ብሕማቕ ነገሩ ከዓ ክትገስጾ ክትምዕዶ ክትቃወሞ እዚ ናይ ሰብ ባህሪ እዩ። ካብዚ ተበጊስና እምበኣር ሓውና ጆን ኮነ ካልኦት ንዕኡ ዝመስሉ ሰባት ወይ ድማ ከምኡ ዝኣመሰሉ ሰባት ብዙሕ ጽቡቕ ነገር ኣለዎም፣ ብዙሕ ሕማቕ ነገር ከዓ ከም ሰባት ይፍጽሙ እዮም። በቲ ጽቡቕ ነገር እንተደኣ ጀሚርና ንሕና ከም ኤርትራውያን
ካብ ሃገርና ካብ ዓድና ካብ ርስትና ተሰዲድና ተሰጉይግና ኣብ ብዙሕ መከራን ሽግርን ኣብ ትሕቲ ባርነት ወይ ድማ ኣብ ትሕቲ ምዕቡል ባርነት ዘመናዊ ባርነት ነብር ዘለና ሰባት ኢና እዚ ኮይኑ ብዙሓት ሰባት ብንታይ ገደሰኒ ብፍርሒ ብበለጽ ብንዓይ ጣዕመኒ ብዝተፈላለየ ምክንያት ኣጽቂጦም ዝኸደለው ዝጽይቁ ሰባት እውን ኣለው ዝሕንኩሉ ሰባት ኣለው ዘበላሹ ሰባት እውን ኣለው በቲ ሓደ ወገን በቲ ካልእ ወገን ከዓ ኩሉ ነገር ይትረፈኒ ኢሉ ንዓዲ ምኻድ ገዛ ምስራሕ ተበላጽ ምዃን ኣብ መንበር መላገጽ ምእካብ ኣብ ኣኼባ ናይቶም ጽይቁ ነገር ካብ ምስታፍ ተቆጢቡ ክሳብ ህይወት ምኽፋል እውን እንተኾነ ብዙሕ መስዋዕቲ ዝኸፍል ብገንዘቡ ብጉልበቱ በገዚኡ ክሳብ ህይወቱ ንምኽፋል ልሉ ኮይኑ ኣብ ብዙሕ ኣጋጣሚ ዝርከብ ብዙሕ መስዋዕቲ ዝኸፍል ሰብ ከዓ ቁፅሪ የብሉን ሓደ ካብኣቶም ሓውና ጆን ብላክ ኣብ ዝሓለፈ 2-3 ዓመት ክገብሮ ዝጸንሐ ነገር ኩላትና ንሪኦ ነርና ኢና ሰብ መጀመርታ ንሰባት ክጠቅም ኢሉ ዘይኮነ ንሃገር ከድሕኒ ኢሉ ዘይኮነ ንሕብረተሰብ ከድሕኒ ኢሉ ዘይኮነ ናይ ገዛእ ርእሱ ናጽነት ንምዕቃብ ብማንም ሰብ ከይተፈራርሐ ናይ ማንም ሰብ ተጽዕኖ ከይኮኖ ብማንም ሰብ ከይተሸቆረረ ናይ ውልቁ ናጽነት ኣወጁ ናይ ውልቁ ናጽነት ረኺቡ ሰባት ከዓ ናጽነት ንኽረኽቡ ዝገብሮ ኪደት ሓደ ሰብ ከመጉሶ ካብ ዝግብኦ ነገር እዚ እዚ በዛ ኣጋጣሚ እውን እዚ ነገር እዚ ፍርሒ ራዕዲ ጭቆና ተነጽሎ ጸርፊ ውርደት ብዙሕ ነገራት ንጎን ገሪፉ ሓደ ካብቶም ብዙሓት ብዛዕባ ዘሎ ነገር ኣብ ኤርትራ ክኸውን ዝግብኦ ዘሎ መከራ ዘሎ ሽግር ጽንተት ናይ ህዝቢ ውርደት ናይ ህዝቢ ውርደት ናይ ሃገር ድኻም ናይ ሃገር ድኽነት ናይ ሃገር መቕተልትን እስር ቤትን ውርደትን ናይ ኤርትራውያን ኣብ ኤርትራን ካብ ኤርትራ ወፃእን ብዓወታ ካብ ዝዛረቡ ዝምጉቱ ንምልዋጡ ንምዕራዩ ሰብ እፎይ ኢሉ ንምሕዳር ካብ ምንቅስቃስ ካብ ዝገብሩ ኣካላት ሓደ ሓውና ጆን ብላክ እዩ በዚ ነገር እዚ ማንም ሰብ ርዒዱን ፈሪሑን እንታይ ገደሰኒ ነጥቕሙ ከይጎድሎ ክመሳሰል ክረምቲ ስመራ በፂሕ በለስ በልዕ ንኽመጽእ ወይ ንባህሪኡ ፈራሕ ኮይኑ ተላኣኺ ኮይኑ መበጻጽሒ ወረ ኮይኑ ካብ ዝተርፍ ሰብ ካብኡ ንላዕሊ በይነሱ ተፈልዩ ከምኡ ዓይነት ሓሳብ ክሓስብን ኣብ ተግባር ክውዕልን ከሎ ነዚ ኩሉ ውርደት ሰጊር ጠጠቅ ክብል ከሎ ሓደ ከመንጎሶ ዝግብኦ ነገር እዩ ከም ተቐዲመ ዝበልክዎ በቲ ሓደ ወገን ከዓ ክንቀፈሉ ዝግብኦ ነገር ከዓ ብዙሕ ነገር ኣለዎ ጆን ብላክ እዚ ብዛዕባ እዚ ቤተ ክርስቲያን ተዛረቦ ብዛዕባ መጽሓፍ ቅዱስ ምቅጻል ተዛረቦ ጥራሕ ዘይኮነስ ኣብ ሜድያ ወፂኡ ኣብ ዝሓለፈ ዓመታት ዝገብሮ ዝነበረ ብዙሕ ብልሳንካ ክድገም ዘይክእል ጉዕዚ ዘረባታት ወይ ጉዕዚ ኣካይዳ ይኸይድ እዚ ኣብ ሰዓቱን ኣብ ግዜኡን ተኣሪምሉ ይኸውን ዝኣረሞ ሰባት ይነብሩ ተጣዒሱሉን ክኸውን ይኽእል ዝብል ተስፋ ኣለኒ ናብቲ ዝሓለፈ ዓመታት ካብ ምኻድ ወይ ድማ ተመሊስ ካብ ዛዕባ ካብ ምዝራብ ግን ኣብዘና ሕጂ ዝተዛረባ ነገር እንተዳመፂና ግን ዝተዛረባ ብዘይ ሕቶን ርእቶን ጌጋ እዩ ኣነ ተስፋ ይገብር ናይ ቅዱስ ቤተ ክርስቲያን ናይ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ውሉድ ምዃኑ ብወገነይ ተስፋ ኣለኒ ካብ ወፃኢ እምነት ኣለዎ ወይ ድማ ካብ ኦርቶዶክሳውያን ስድራ ቤት ወፃኢ ተወሊዱ ዝብል ግምት የብለይ ምናልባት ግን ብዝያዳ ከዓ ንሱን እቶም ደቂ ዓዱ ንዕኡ ብቐረባ ዝፈልጥዎ ሰባት ይፈልጡ በቲ ኮይኑ በቲ ግን ወዲ ቤተ ክርስቲያን ይኹን ካብ ቤተ ክርስቲያን ወፃኢ እምነት ዝኽተል ሰብ ይኹን ብዘይገድስ ንቅድስ ቤተ ክርስቲያን ንኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተ ክርስቲያን ዶግማን ስርዓታን ቆነናን ትምህርታን ክዝለፍ ክነቅፍ ወይ ድማ ከዋርድ ንቤተ ክርስቲያን ከዓ ብዝኾነ መለክዒ ስጉምቲ ክወስድ ወይ ድማ ንቤተ ክርስቲያን ክጸርፍ ኣብ ልዕሊ ደቂ ቤተ ክርስቲያን ሽግርን መከራን ክፈጥር ወይ ድማ ከምዚ ክገብር ክቐትል ክቃጽል ክፍርስ ዝብል ሰብ ማንም ይኹን ማንም ካብ ዝመፀ ይምጻእ ከምዚ ዓይነት ተግባር ከም ወዲ ቤተ ክርስቲያን ብትሪ ይቃወም ክኸውን ዘይግብኦ ይውን ከም ቤተ ክርስቲያን ዘይኮነስ ከም ወዲ ቤተ ክርስቲያን ጥራሕ ዘይኮነስ ከም ታራ ሰብ እውን ከም ሰብ ከም ምዃኑ መጠን ወይ ድማ ታራ ሰብ ክሓስቦ ዝግብኦ ዘረባ ስለ ዝኾነ ሓሳብ ስለ ዝኾነ ከምዚ ዓይነት ተግባር ክግበር ኣይግብኦን እዚ እቲ ክኸውን ዘለዎ ነገር እዩ تزول زربا جايو حلف إلى خمس رأخوه إذا خمس سمعخوه يقرأ خمس حتى بقلة سباتري له صبغ يقرأ محتات كل سبي جايو كل سبي بدلي كل سبي يبسي كل سب أما ده تاجر زلوا نتز بسوا أبسا وإذا ما نفسهم جايا تردي قوة تعيسون مع الرأي زجبرو مو
ዝገብሮ ነገር ወይ ድማ ዝገብሮ ቃልሲ ወይ ድማ ዝኸረ ኪደት እቲ ናይ መወዳእታ ነገር ስለዚ በዛ አጋጣሚ ተዛረቡ ዘረባት ዝበሎ ነገር ጌጋ ምኾነ አሚኑ ተታዒሱ ተጋጊ ይቅረታ እንተዳኢሉ 4 ነጥቢ ይወዳእ ንኸይ ደግሞ ከዓ ናቱ ሓላፍነት ናቱ ስራሕ ይኸውን ማንም ይኹን ማንም ግን ካህን ይኹን ዲያቆን ምእመን ይኹን አማኒ ይኹን ዘይአማኒ ካብ ቤተክርስትያን ወፃኢ ይኹን ኣብ ቤተክርስትያን ዘሎ ሰብ ንመጽሓፍቲ ቤተክርስትያን ከቃጽል ንስርዓት ቤተክርስትያን ክጸርፍ ንዓይነት ገባብራ ጸሎት ናይ ደቂ ኣንስትዮ ኣከዳድና ኣሸፋፍና ናይ ካህናት ልብሲ ናይ ካህናት ቆብዕ ናይ ምእመናን ልብሲ ናይ ቤተክርስትያን ኣሰራርሓ ቤተክርስትያን ዘሎ ኣቋማ ቅዱሳን ስዕል ስርዓት ኣምልኾ ብሓፈሻ ክጸርፍ ይኹን ክዝልፍ ማንም ሰብ ናጽነት ኣይተዋህበን መሰልካ ኣይብሉን እዚ ከም ደቂ ቤተክርስትያን ክንቃወሞ ዝግባአና ጌጋ ምዃኑን ክንመህረሉን ጠጠውና ክንማጎተሉ ዝግባአና ማንም ይኹን ማንም እዚ ሓደ እዩ እዚ ኩሉ ግዜ ማንም ይኹን ማንም ክገብሮ ዝግባአና ነገር እዩ ኣብዚ ዋጋ ዕዳጋ ዝበሃል ነገር ወይ ድማ ሕቶ ርእይቶን ዘሎ ኣይመስለንን ስለዚ ኣብ ተቀዲመ ዝበልክዎ ትጽቡቕ ነገር ከነመጉሶ ክሬዲት ክንህቦ ጽቡቕ ሕማቅ ዝገበሮ ነገር ከዓ ነቲ ሕማቅ ነገር ከዓ ክነረድኦ ክነቕፎ ክንግስጾ ኣብ መወዳእታ ጠጠውና ክንምጎቶ ክንቃወሞ ንማንም ሰብ ዝግባእ እዩ እዚ ዝግበር ግን ወይ ድማ ከምዚ ዓይነት ዓቕሚ ከምዚ ዓይነት ክእለት ወይ ድማ ከምዚ ዓይነት ብቕዓት ዝመጽእ ግን መኣስዩ እንተዳ ተባሂሉ ሰብ ወልቃው ሓርነቱ ወልቃው ናጽነቱ ክዕቅብ ምስ ጅምር ጥራሕ ሓደ ሰብ ወልቃው ናጽነቱ ተመንጢሉ ዝኸይድ ተመንጢሉ ዝነብር ብሰባት እንዳተፈራረሐ ብሰባት እንዳተሸቆረረ ባርያ ናይ ሰባት ኮይኑ እንዳነበረ ከሎ ንሓደ ነገር ክቃወም ነቲ ሓደ ነገር ከኣተንበርኪ ክኸይድ እዚ ሰብኣውነት እውን ኣይኮነን እዚ ምስ ሰብኣውነት ዝቁፅር ተግባር እውን ኣይኮነን ማለት እዩ እንታይ ክብል ደለብዚ ኣብዚ ዝሓለፈ 15 ዓመት ወይ ድማ 20 ዓመት ኩል መንእሰይ ከከም ነቕሓቱ ከከም ደረጅኡ ከከም ፍልጠቱ ከከም ዕድምኡ ብዛዕባ ኣብ ኤርትራ ዘሎ ህልው ኩነታት ዝነበረን ዘሎን ክዛረብን ክምድርን እቲ ዝኽእሎ ነገር ክገብርን ጸኒሑ ንኹሉ ሰብ ከዓ ክሬዲት ይግብኦ እዩ ንኹሉ ሰብ ከዓ ሞሳይ ይግብኦ እዩ ወይ ድማ ኣፍልጦ ይግብኦ እዩ ብዙሕ ሰብ እናዕነወ ዝመጸሎ ብዙሕ ሰብ ከዓ ጽቡቕ ነገር እንዳገበረ ዝመጸሎ ነቶም ዘዕነው ዝጽንሑ ንግደፎም እሞ ነቶም ጽቡቕ ዝገብሩ ዘለዉ ነቶም ዝቃለሱ ዘለዉ ነቶም ዝደኽሙ ግዜኦም ጉልበቶም ኣእምሮኦም ህይወቶም ከይተረፈ ኣብ ሓደጋ ኣትዮም ንስድራቤቶም ኣብ ሓደጋ ኣትዮም ኩነታት ስድራቤቶምን ኣብ ዝሪኦም ዘለዉ ሰባትን ኣብ ሓደጋ ኣትዮም ንዓመታት እንቀሳቐሱ ክጽዕሩ ክደኽሙ ዝጸንሑ ሰባት እዚኣቶም ብዘይክል ዓለም ሞገስ ይግብኦም እዩ ካልእ እኳ ከይከድና ነዊሕ ከይከድና ኣብዚ ዝግበር ዘሎ እዚ ውሽጢ ሓደ ዓመት ናይዚ ናይ ብርጌድ ሓመድ ዝበሃል ናይ ህዝባዊ ምንቅስቃስ ዝኸደ ዝጸንሐ ክደት ኣብ መድረኽ ወፂኻ ምዝራብ ብግልጽ መርገጺኻ ምንጻር ብግልጽ ሓሳባትካ ምንጻር ብግልጽ ክኸውን ዘሎ ነገር ምዝራብ ተሪፉ ስራሕ ኣብኪሩ ኣብ ኣኼባ ክሳተፍ ዘይክእል ሰብ ዘለናዮ ግዜን መድረኽን ስለ ዝኾነ ተሳቲፉ ተባሂሉ ስእሉ ስሙ ንኸይዝርጋዕ ዝፈርሕ ዝርዕድ እንታይ ገደሰን ኢሉ ዝድቅስ ካብኡ ሓሊፉ እውን ጽቡቕ ኣለና ዝጎደልና ነገር የለን ኤርትራ ጽቡቕ ኣላ ሃገር ጽቡቕ ኣላ ሃገር ትምዕብል ኣላ እንዳበለ ዘላ ሰብ ዘለዎ ግዜን እዋንን ኣብ ዘለናሉ ሰዓትን ግዜን እዘን ሰባት እዚኣቶም ግን ፍላይቶም ብቕንዕና ብትግሃት ብዘሎም ዓቕሚ ኩሉ ነገር ንምግባር ንምውፋይ ጠጠው ኢሎም ዝጽዕሩ ሰባት ነዚኣቶም በትጽቡቕ ነገሮም ክንድግፎም በትጽቡቕ ነገሮም ኣጃኹም ክንብሎም በትጽቡቕ ነገሮም ጽቡቕ ኣለኹም ክንብሎም ናይ ኩላትና ሓላፍነት እዩ ንሕና ይገበርናዮን ኣይሰርሕናዮን ንዝሰርሑ ዘሎ ሰባት ጽቡቕ ምባል ንዝሰርሑ ዘሎ ሰባት ሞገስ መሃብ ኣፍልጦ ክሬዲት መሃብ እዚ ግዴታ እዩ እዚ ከነማዕብሎ ዘለና ባህሪ እዩ ጌጋ ይገብር እንተ ኣሎ ኮይኑ ከዓ ናይ ኤርትራ ባህሊ ዝጽይቕ ንህዝቢ ዘቆናጽብ ንሃገር ናብ ሓደጋ ዘወድቕ ንእምነት ዘቆናጽብ ንኣመንቲ ዝጸርፍ ካልእ ምዝኦ ሓሊፉ ብመንጽር ሃገርን ብመንጽር ረብሓ ህዝብን ጉድለ ዝፍጽም ኣካል ተሎ ከዓ ንዕኡ ናብ ሰዓትን ኣብ ግዜኡን እቲ ክኸውን ዘለዎ ነገር እዚ እዩ ኢልና ብዓውታ ክንነግሮን ቻሌንጅ ክንገብሮን ግዴታ እዩ ብጸርፊ ብውርደት ብነቐፌታ ዘይኮነ بمصحف حما زصحافه ወይ ድማ ጌጋ ኢሉ ዝጽሓፈ ሰብ በመጽሐፍ ኢና ክንምልሰሉ ዝግባና ኣብ ጉባኤ ዝተረኸበ ሰብ ኣብ ጉባኤ ተዛረበ ኣብ ጉባኤ ተረኺብና ንዕኡ ፊት ንፊት ኢና ክንዛረብ ዝግባና ኣብ ካልእ ጉዳይ ዝተገብረኻ ኣብ ካልእ ተረኺብና ንዕኡን መእረምታ ክንገብረሉ ክንክእል ኣለና
أزي زمزقها تصورنتن عقمن challenge ناي مقبارن مس جزء كنا معبل مس نخل ترحيو سلازي بزعوازي عبزيك أخلني سلازي حاونا جون كونه كلاوت أقدر بيت كريستيان أقدر حزبي أقدر هاجر معرة سبام معرة دك هاجر بأمنة تخيلون معرة تمافت أمنة زلوا سبات أفلت أقولون حلفنا تكسكمون معرة جبوء مخانو خفلتون كل سب بس أقطعمي كفلت جبوء فلا تي أمريح نزر كبسب سمريح أمدرس خيسب نجارات أنت زي تداول على صبوئيو نعمنا هذا حلف جزء بزعوازنا يتبعوين بأسات حدا عبيتي سبهافتي يقولون ناي مرحنا تنور أكلات اليوم هو واحد كاز مرحنا زي تاني مرحنا زبل الزرع نسمع نيرنا كلاتنا كم دك بيتكشي عند راح زيكونا سوات كم مغنى متنون يحمل متزرع دس أيبل نويانس لندقوفه يكونن ويش لنقاوم يكونن نويانس دقوفه زكلي خلي زقاوم زكلي خلي نحوحات ويدما نويانا ندقفون نقاومن كا بالمنصر نا إيرترا زلنا ربحة بمنصر نهزبي إيرترا زمسو ربحان زمسو خساران ترأيو كخون زقبوي زي لوجيكي بوليتيكا إها أو أتي أبزي حزارة باي دلن بحافشا جن أتي مسيطان كوينا هنسرحنا زبلو أكلاتون بزح جزين سمعنا بزح جزين تلاميدي زي من البات كأبتي بوليتيكا وحسبو زبحال نجر سليتنا قفناي بزح تناي ناي إرترا منجستي ويدما ناي زواج جنبار ناي شعبية ناي هجدف زبحال نجر بزح زره وأكايد وحرقتاتو أبرسنا تقمت لنا بزح حسبات تناتو حرقتات كأمر الناس اللي تلاقيه زحاشة تحسبان زحاشة الرأيان رديتن زي ما عملنا سبات والسناس اللي زخنا ويدما والسناس اللي زخنا تم كوز تجلاجلو كفت حس وزوج سبات إذا خي كون أي تعرفني بزح جزء نشعبي أنا ملاي من السيطان ممكن سرحنا نهدف نملاي من السيطان ممكن سرحنا كم زين كبار من السيطان ممكن حبرنا زول زراعات بزح جزء اسمه أبزي جن من السيطان حبير كان نشعبي أخت على تسعر أنت الله خوان كا نهزبير ترى زر بحنا جرا يكون كان تجبر زلخا سلازي تي من السيطان زل زي أبوليتيكا يحلو أب هيمانات يكون أما حبراء ونبراء يكون من السيطان ون انتقنه سيطان ون انتقنه حبيرنا هم زي نجبرنا زبل حسب كأمرنا نحن أصلا كلنا كاب سيطان زغف فترة يلا نكاب عالم كاب سيطان زغف فترة ولا حد فترة يلا سلازي كاب سيطان زغف فترة انت رأى زي اللي خوين سارسب متصرسب زخونا نجار ويدما أب عنكلنا سيطان عتيقة نهزب تمسوا ربحان بيتكرسيان تمسوا ربحان هاجر تمسوا حسنة ولا حد يلا من الوقت قال سبعة زي كابت زلوا سرعات مزخف أو نتخنا ويدما مسكال أو نتخنا نمباليو زبرئته ويدما فيدباك هو يخليه كم زبحال نجار لهم كم عينة تقرنيا عندما هارو زعبي ولدي هبلنان حلف عندنا بل زي كاب زمان شعبية وي كاب زمان هكذا في عين الزرع عزمة زلمبر كرمو زلوا ويدو ما زحيج زلوا عبيت ولده ونحتت زخون نجار قبرو زلالي إن إكسبنس مناتهم بجزيهم بكل بوتهم بخلوا نجار من أنا تي حما أسعيرهم صبوا نجار كتاخلوا زي سعرو ويدو ما مسوات زخافلهم بار مستزخاف نجار حبيرهم ما يكون حاشة نجار كم سئلهم زحسبوا سلازي زين تايم كاو أمرنا كواتس زقبوا حزوي زي تناي شعبية أو إذا ما ناي هكذا وي تناي زواجهم بارز بالبوليتيكا وحسبه أمره ناي دكسها سريعو سلازلو إزبل قمتي زلنا أنا سلازي مسيت أنا وهنا حبيرنا همزن قبرنا زبل يترف كم بوليتيكا وأمرسي كم سب كون قاعد حسوا الله هون اللوجيكا يكونن حق النتي يقولون كسم حكا زغل سوون يلن سيطان حبير خمسان قبرين تلقاس كاب سيطان زغل فترات يلن السلاز هنا زغل عينات أفراس زغل نجار أنت قدفنا يو حشة نجاري بزي منصر بزح جزء أبزي بزعوا إيرتران هاجر إيرتران منقسي إيرتران نزقبر كيدت وين ما خونا اللون نزبها النجارات بزح جزء فرار الزرواتات يسمعي حليفو تحدث فرصة زروا يسمعي نعمنا هذا زقبر زقندين هاي بركاتنا حمدو سلماوي سلفي يزباو سلفي كل سب زي كحدو إذا ما كحدو زي كإل حق زخانة زروائيو يزرب نيرو حق زخانة زروائي زكاير زلن زنبرن إزيخا إيرترا هزباوي منقستي يلن بعلو أسلطان كوف زبالة نهزبي 3 عامت لعلوه أب حقوق تأميتو ويدما مندعت كوينو بحيلو كم دس ولا زالنبر كابينة منسترات يبلو هجروا بايتو يبلو حقن سرعتين يبلو قوام يبلو
رود ماب يبلو ولا حدا نجر يقولن زي تي هكذا زبال كسبت عن 4 تزوا جنبار زبال زوا جنبار كوين مسيو كبت عن 4 كا هكذا زبل سلفي مسيو تهكذا زبل سلف خا كسب حجي نيرترا كم ناتو ناي ولق نبرت غيرو يا محاضرة كم ناي ولق نبرت غيرو خا دس ولا وعلفصم دس ولا يقبر يفرس يعنو زي زلو سبكات تشقينو تشافليقو تاسيرو تشنيقو ميتو تاطقيتو خاط زموت ميتو زسر تاسيرو تزچقون تشقينو عدل زغبرها كام اسرتن كام موتن كاشغرن امليطو افسفلا لهاجرات عالم ينبرالو ازي ابسد زل حزبي نزل حقي انت تزاربه نزل حقي انت موغته نزل حقي انت دغومو ويدمان معراي كل عين مسواتي كل خغبره زغبو ነገር انت غبره منم ابر يبلن حطيات ايبلن تخكل حقي اتيام زدغفونه سرعات صبو الله زبلون بجاكاتم حدا سبات استدحللو ويدما افلطو زحصورم سبات تمزبزح ግን ሚታዊት ተርእና ዳርጋ 99 ሚታዊት ነዚ حق እዚ ያምኑሉ ይፈልጥዎ እዮም ይርድኦም እንታይ ዳኸም ዝገብሮም ዘሎ እንታይ ስለምታይ ድግፎሎ ስለምታይ አንጻር ተሐቂ ቃለሰሎ እንተልና ግን ምናልባት ተቀዳማይ ረብሓ እዩ ገዛ ሓንቲ ገዛ ጭቆላ ቢሎም ታገዛ ከይትፈርሶም ተዘሐጎስ ነገር ግን ናይ ሻዕቢያ ነገር ወይ ናይ ህግደፍ ንኹል ነገር ሓደ ምዃን እዩ ኣብዚ ሓለፈ ደጋፍቲ ሆነ ተቃውምቱ በበኸተሙ ፍላይ ዝናይ ዘዋደው ከብሰን ዓፊ ዓዲ ቀይሕ ሰገነይቲ ጀምርና በዓል መንደፈር ዓዲ ኸላ ትዝበዝሐ ኣብዚ ከባቢታት ተፈጺሙ ንኹል ድዋዕዋዕ ብልወይ ስለዚ ገለገለ ሰባት ንእሽተይ ድኳን ይኸፍቱ ንእሽተይ እንዳሻሂ ወይ ንእሽተይ ገዛ ትህልዎም እሞ ዛረብ ሓዚኣ ከይትጎድለን ክብሉ ከም ሓቋፊ ይደርሆ ሕቆቕ ይብሉ እቶም ሓደ ምድብ ከዓ ተበለጽቲ እዮም كرمت خيرهم أبي أرترا جزء زناب جزء بلس بلعهم صدرهم ريهم وإذا ما تزاويرهم سوون كتسوون بس عزم رايلهم كمل لسه زدليهم زيهم زبك بيتسابقون كلا هذا الشجر بيتساب زي ولا ما مفزحتهم أتم زلهم كأني تشكاناتهم تشكان زيها خاب بعلم كفتم زواجهم برا ما هيقدر تباهي زول حجي زمس أي مناتو حدا سبعة تأثيراته أما صادر كوين زقلقل تراخيه سبعة تأثيروا كونسل كوينا تقلقل تلاقينا درافيت كوينا تقلقل تلاقينا محدار كوينا تقلقل تلاقينا زي كابتن ايسب نورماليتي زوت سبي ምናልባት አብየርታ ከፊሉ ሰበይት አሲራቶ ሐውት አሲርዎ ከገብረ ዝኽእል ነገር ወይ ድማ ክሰርሖ ዝግብኦ ስራሕ ዘይብሉ ክኸውን ይኽእል ዓቅሚ ዘይብሉ ክኸውን ይኽእል ኣብ ካልእ ዓዲ ወፂኡ ኣብ ሃገር ስደት ከይዱ ወይ ድማ ቤተ መንግስቲ ተላኢኹ ስራሕ ናይቲ መንግስቲ ክሰርሕ ኣብ ዝወፀሉ ሰዓት ግን ሰበይቲ ተኣክል ተኣሲራቶ ተንበርኪኹ ንዕኦም ዘገልግል ተላኺዩ ነዚ ሰብ እውን ኣይኮነን ጥዑይ ኣይኮነን سبعة أسير ونعو نتسلل سرعة تجزأن تنبركيها تجلجلن تلاقينا كابيرتراوت ياهم كي ترفه تلاقينا زياونا أمورات عنا ذا الله يكونت زي ما بسد زلها كابو بتاعتهم كابتن مهارانا مزوسر وسلا ذخنه أحواتهم تأثيرهم قالوا فنترع يبلو عديهم ودخ سجردة كيدون ودخ فاني غيو خمس جير كتاب هيلا عداويتن قالنا وتجمع كلا عبزو هنا في عيلو أبتاتهم بتيت تقتلهم كفكو ترشينهم كفكو عبزو هنا مدكفو نايزيهم كم زبلنا يو كابيز مسين تلنا كابهم كفتما مهرانومي ونحتو تم مهرانو نبعلم تم حلفتي ويد ما تم يرتازلو مهران تمنا هيك دفنا يسرعات مالتي ولادهم كسر كله قدي قورنيهم حوهم كقتل كله أي قد سومني سبعيتهم كسر كله أي قد سومني سبعة كسر كله سبعيت أي قد ساني ስለዚህ ስለዝኾነ እዞም ካልኣይ ምድብ ተበለጽቲኦም ጨካናትዮም ታይገደሰና ዝብልዮም እቶም ሳልሳይ ምድብ ከዓ እቲ ሓቂ ዝዛረብ ዘሎ ኣካል ወይ ድማ እዚ ክኸውን ይግብኦ ኢሉ ዝምጎት ዘሎ ኣካል ብገለ ኣጋጣሚ ይጸልእዎ ወይ ብዓዱ ወይ በረኣዩ ወይ ብዝኾነ መለክዒ ሓደ ጸጋማዊ ዝኾነ ሓሳብ ወሲዶም ይጸልእዎ እሞ ንሱ ይቃወም ስለ ዘሎ ጥራሕ ንሱ ሓቂ ይዛረብ ስለ ዘሎ ጥራሕ ኣንጻሩ የንደልህፁ زين تم سالساي مدب اتمنى وعي مدب كا بقى إرتران تحلو تطفى حزب تحلو يحلو تطفى يطفى كم تي زبن كومانديس ويا زبن سرناي مالشا سرناي نيرو يلم زعلو ولدي تلو نبلع انت موتق نسمع اتيوم زنبرو كومانديس دين ولا مالش سرناي زبحلو كسعب هيوز زنبرو كسعب يتقتل بتكينات سرناي وهابو وي دموز يبلعنيرهم مس موتقات دموز يقرز ስለዚህ እንተ ለውን ወለ እንተ ሞተኻ ንሰምዒ ነገር ኤርትራ እንተ ማዕበለት ተጠፈ
ዝሞተ ይሞት ኢሎም ካ ጽማማት ኮይኖም ዝቆጽሉ ሰባት ካ ኣለዉ እዚኦም ብሓፈሻ ጥቕልል ኣቢለናቶም ነቲ ስርዓት ዝድግፉ ወይ ድማ ስፖንዳ ናይቲ ስርዓት ኮይኖም ዝንቀሳቐሱ እምበር ደገፍቲ እኮ ኣይኮኑን ደጋፍስ ጌጋ ናይቲ ስርዓት ዝነግር ክገብሮ ዝግብኦ ነገር ጽቡቕ ዝነግር ሕማቕ ዝገብሮ እንተልዩ ዝነቅፍ ብዛዕባ ሃገር ጸብጻብ ዝወሃቦ ጽቡቕን ሕማቕን ዝፈልጥ ገምጋም ዝወሃቦ ናጽነት ናይ ምዝራብ ናጽነት ናይ ምክታዕ ናጽነት ርእይቶኻ ናይ ምግላጽ መሰል ዘለዎ ይደጋፍ ዝባሃል እዚኦም ደገፍቲ እውን ኣይኮኑን እንታይ ዓይነት ትግርኛ ወይ ዲክሽነሪ እንደሌለምና እንደ ምስ ግዜ ቀሲሉ ክረአ ስለዚህ ደገፍቲ እውን ኣይኮኑን እዚኦም ናቱ ደጋፋይ ዝባሃል ቃል በቃሉ ነቲ ዝድግፉ ኣካል ኩሉ ትጽቡቕን ሕማቕን ክገብሮ ዝግብኦ ነገር ፊት ንፊት ናይ ምዝራብ መሰል ዘለዎ ንምዕራዩ ዝቃለስ ነቲ ጽቡቕ ጽቡቕ ነቲ ሕማቕ ከዓ ሕማቕ ኢሉ ዝኸይድ እዩ እዚኦም ግን ከምኡ ይኮነን ዕፉን ብሽፉን ንኹሉ ነቲ ጥፍኣትን ነቲ ጽቡቕ ዝብልዎን ጽቡቕ ኢሎም ዝኸዱ ሰባት እዮም ማለት እዩ እዚኦም ንግደፎም እቲኦም ኣብ ኤርትራ መንግስቲ የለን ስርዓት የለን ህዝቢ ብቋም ክትመሓደር ኣለዎ ህዝቢ ዝመርሖ መንግስቲ ክህሉ ኣለዎ بحزب استمرسقنا أن حزب زقام منجسن سرعة كله أكلات منجس كله كله هاجر زلوا حابتن نبرتن ببت خارج جبا سرعة كخير على وحسنات هاجر تجاون وشت أول نجر وحس كخاون على هذا دبلوماسين ناي وشت سرعة ناي سنة قطبة ويقول ما ناي قطبة مرهون زي مس عالم زي مس عالماوي كيدات مزباوي مسكباوي كيدات عند الناس أذكر نهلونا هاجر بزربح نجر كوجو عازي كوبوي زول سرعات جن نزز جبر يكونن هزب نزول سرعات يلو بتقولوا تطاو نزل على سب ودما كل جزء ينقلباتون نزل طفء زول سب نسب زي موجز زي هافكا أفلت زي هافكا كريدي زي هافكا نمن كريدي كوا هيك عال مالتي سلازي ነገር ግን ኣብዚ ጉዳይ እዚ ነዚ ናይ ኤርትራ ዘሎ ኣካይዳ ናይቲ ስርዓት ኣካይዳ ናይ ህዝቢ ምጥፋእ ናይ ህዝቢ ድኻም ናይ ህዝቢ ድኽነት ናይ ኤርትራ ብርሰት ሓዊሉ ኩሉ ዓይነት መስዋዕቲ ዝኸፍል ኩሉ ዓይነት ድኻም ዝደክም ዘሎ ሰብ ሓሊፉ ካብ ገለገለ ሰባት ከዓ ጌጋታት ይፍጸም እዩ ከም ዝበልናዮ ንቤተ ክርስቲያን ምጽራፍ ንካህናት ምጽራፍ ንኣመንቲ ምጽራፍ بزعبة صلوات يكون بزعبة سنة سرعتنا بيت كريستيان يكون ويدما حفشات يا بيت كريستيان زول هذي كم حدا دم قرازي حاسب غير كم موساد زي كاب شعبي استورسي شعبي هاتو مسولو سمنة صلاة جبار نبلو ناقشتي ندياقونات بلعت مقدف نبلو بلعت مغفلت نبلو زمصوي زي كابتنا شعبي حسبة أمره ناس أخن كون كنكل علينا بزي كابز حسبة أمره زي ناس أتزكينا نسوح نقول نزل سرعة مستقلة زي عند زي كايدا زي كأصل مغان كفلت كخل على مالتي سلازي كابت سرعة زفلنا نجر انتاي كابت سرعة زفلنا نجر قواماون حقاون أكايدا نمتكال نسعر نتألف كسعة زهلنا انت لا نفلت خوينا بتاع حيوانات آتينا حيوانات هواين تدقى خوينا دك بيتك كان تدقى خوينا كنفلتون كن مهارن يجبانه كن مهار كنفلت أي كعلنا هنكا لسان حزنا سق مبال رسوس على سبقنا جاري مالتي سلازي زي مد بلا قاسي تبالك زي مخات إذا مسوها متقدم زولكو ولا مسيت أني وكن سارحنا زبل دخم زخنا ويد ما وجازي بلو سنة مقط أو مروز حسوا سلسر يو إذا عندك تخمة هذا فترة زولا مالتي سلازي حسر بزلا بحاولنا جون يكون كالوتكم إذا عمسلوا سوات أبستفاد لكذي سزاربوا ويون دما بحج الزاربوا نتليم بساعة بيت كريستيان زجبر نجر ندك بيت كريستيان سلازم الكت دك بيت كريستيان كأن يتصبغن حماقن أبساعتنا بجزيون ملاش كيقولوا نزعر عريو نزجس كجزوس نزق قاوم كقاومو قديت أمي زبل جمت علني ويدي ما كم زغر ديت علني نتصبغ زجبر كتصبغ إنها نحالف لنا كهلا قبل زدلا خجن بزانا يحاونا جون بلاك مجلس كيرم بزحات قوات زيكونو سوسون سبات نايت كريستيان حاليتي كوينوم نتزلو نهزب حتو نهزب رئيتو نهزب طلب كوكو عصصو كم حدا قبر شبراوي نهاجر زي حلي نهزب زي حلي سويلكم عبد زارب زلو حزبي غيروم نمقراص زعر سبات استوسنا معلتي كنعزف كنينا لنا إذا كان كمسورة جيجاي أنا حنت زولو نجار انت على خوينو بسعادة كريستيان جيجاز جبر السب كده ويدما جيجاز جبر أكل انتلو ناس جيجو فيت نفيت كمزرابن challenge مقبارن قديتاي ماستيزي
بتحاد وجن كأ سلا بيت كريستيان حما أصل تزارب زي كونس بزعا بيت كريستيان كخون زقبوا نجر عاولكم زي مزرابكم زي تزارب وكن السقم بزعاتنا إرتاز ولا سرعة زي تزارب وكن السقم كوميتمنت زي بالكم كن السقم تطولكم زعات زل برست سوم بالنا بعد الأصدق على تقاوم أيو هالسرعات مصحفنا بعد الأصدق عليه مزرعنا بعد الأصدق عليه جزء خام قلبات كان كساهيواتك أبرزك اتخاب مقصاص كأرزق على قداي سلازي እዚህ ትገብሩ ኣብ ዘይትረኣዩ ሰዓት በአንጻሩ በቀጥታን በተዘዋዋሪነት ዘሎ ብርሰት ትድግፉ ከምኩም እንዳነበርኩም ግና ነዚ ህዝቢ ኣብ ስደት ተቐሚጥ ዘሎ ህዝቢ መጻኢው ዘይፈልጥ ጽባሕ ንግሆ ክምለስ እዩ ኣይምለስና ዓዱ ኣመልከት ሕቶ ዝኣተ ወለዶ ብስድርኡ ጓሕ ዘለዎ ብሃገሩ ጓሕ ዘለዎ ብዓዱ ጓሕ ዘለዎ ብዙሕ ጭንቂ ገሊኡ ተጨፍጪፉ ንዓመታት ተኣሲሩ ተሳቂዩ ተጨኒቁ ኣካላቱ ጎዲሉ ስድራ ቤቱ ተኣሲሮሙ ኣብ ስድራ ቤቱ ኣብ እስር ቤት መይቶም ብዙሕ ጭቆና ብዙሕ ስምባደ ዘለዎ ሰብ እሞኻ ሓቂ ሓሰት ተዘኸውን እኳ ፀገም ኣይነበረን እሞኻ ሓቂ ኣብ ኤርትራ ዘሎ ነገር በግልጽ حق ዝኾነ ነገር ንዝዛረብ ዘሎ ወለዶ ወይ ድማ ንዝዛረብ ዘሎ ህዝቢ በሓደ ዝተረኸበ ክፍተት ወይ ድማ በሓደ ዝተረኸበ ጌጋ ምኽንያት ጌርካ ንብዘሎ ህዝቢ ተስፋ ናይ ምቑራጽ ነቲ ካልእ ህዝቢ ናብ ሓቂ ናብ ረትዒ ናብቲ ንህዝቢ ዝጠቅም ነገር ጉዳይ ንኸይስጉም ናብ ገጹ ንኸየምርሕ كم كلا هون كان نمعس أو زجبر من قصاص ويد ما زجبر كده تجن زي بتعمي صبوا أيقونن كم زعنا تجبرات مجبر نهزوا يربحن هاجر يربحن مسي لكم بر نبيت كريستيان لكم تجبروا زلهم نبيت كريستيان يربح لعلم ما نم أبيت كريستيان زلوا ويد ما أبيت كريستيان زنبر سبيو أنصار عمس أنصار قتلت أنصار زي حجاونت تأطو كل زقبة منات كريستوس حكي تماي كريستوس بلغ حكي أم كزارو زقبة زي كريستنا مالت زيو إسلا زخنة نخال هذا نوزح ربحتات زربان تمازس كا نزقور زل حزب تصفان مقراص قبرش براوي نمبال ربشتي أمن مبال أو هيمانة زلوا مع الرأيات تحت زيرأيو سلا إمنة هيقدسومني سلا سرعات هيقدسومني سلا بحالي منهم زقدسوم هيقران أيقونن نبال تباهيلو زقبر بروباغاندا زي كيكايو كيكات راح زي كونون منهم زربح نقر أيقونن مالتي سلازي اتي بزعبة هاجر يكون بزعبة حزبي بزعبة بيت كريستيان بحفشة بزعبة إيرتران عمل كيتو كل عينت صراحة ودما كل عينت من قصة زقبر زول سبكا كم سب بزحكي قاعد كفت قريب حجون زي رقص يسب سلازغنا بزحكي قاعد نفس ما يزنبر بستغل متأنجن حمسة زبحال نجر كي سرحنا تنخيص بوي من الوقت مهرنا علم تاي زبحال له كومبرومايز زقبر نجر زي مكبر مالت حادث زروا مش زربك أو ما حادث راح يسرع خلقها ميت خاميتي اتناقرتين تاي مقارنة سكور حلو نابزغ المجدد أمر ناب كلتا وجن ناب كلتا شنخ تأمتنا تهزبي كخون يقولون تهزبي تسلقلك زبل زروانا كيدان كن كيد جوبا أيقونن نلاحظ زي أبزح على عمتات كرس أنا هذي قطع سلازخانة نزنا جرزون كنستقبل له كبوي أما ودعتها بعلت عربي قيتنا أملاخنا المدحنين يسوع كريستوس ناو عرب زوج مشهد حاموس بأيهداوي أنا مسحة حزة سلسلة نجارات أو تفسير يرو حدا تقندي أفكل التجوبة الساتف يهودا زبال سبي كاتم عصر ثالث حوارات أبناء حوارات جوبة الساتف أبناء أهيد جوبة الساتف مس أيهداوي أنا يبلع مس حوارات كا يبلع مس أيهداوي أنا اللازب مس حوارات مسيح جوبة الساتف أبتدي تصل الكرسوس ما حدر أبتحت تصلنا أهير كويدا أي محدر ويدما أبتحت أن كويدا ينبر السبزين تأجرها مودعتا أبكلتي جوبا يسلا زراخب أبكلتي جوبا يحالت لزنبرة مودعتا نكرسوس كتحزكم تراخوينا 3 دينار كتكفلني أوهم إلوام بزي تسامعهم كما يركع هذا تحزننا مستوى لها السعيمة كتحزوك ميلو على تحمسنا بعرب زوج عليتي مسيو ما مهر يلسعمو أهيدا وينك حزو ويبل أبزي بفلاي أبدا كريستيان كهنات دياقونات سبختي تمرسم بتقابلات بحبش مؤمنان نبي كريستيان ولد
ኮይንና ንነብር ሰባት ወይ ድማ ደቂ ቤተ ክርስቲያን ዝኾንና ሰባት ኣብ ክልተ ጉባኤ ንሳተፍ ሰባት ውሕዳት ኣይኮናን ኣብ ክልተ ጉባኤ ምስታፍ ማለት በቲ ሓደ ወገን ነቲ ዘሎ ስርዓት ናይ ኤርትራ ክትሕጉስ ምትላይ ንሱ ዝሓዘካ ክልተ ሚእቲ ዲ ፓስፖርት ዲ ካልእ እንዳመልኣኻ በቲ ሓደ ወገን ከዓ ኣብ ኤርትራ ስርዓትን ሕግን ቋምን ጎዲልሎ ሰብ ይጠፍእ ኣሎ ሰብ ይሰሪቕ ተላሎ ይጭቆን ኣሎ ኢልካ ኣብቲ ሓደ ማኣዲ ኣብ ምስታፍ ስለዚ ኣብ ክልተ ማኣዲ ምስታፍ ኣብ መወዳእታ ሽዑ ከም ይሁዳ ንሞት ከዓ ዘቀላጥፍ ይሁዳ ሞቱ ቀላጢፉ ተዘይኮይኑ ካልእ ዘምፀረ ባሓይለ ክርስቶስ ዝመፀሉ ዓለም ንምድሓን እዩ መሰረታዊ ዕላማ ንሱ ስለ ዝኾነ ብዕለተ ዓርቢ ከዓ ኣብ ቀራንዮ ኣብ መስቀል ውዒሉ ዓለም ከዓ ብኡ ድሕና ይሁዳ ግን ኣብ መወዳእታ ኣብ ክልተ ማኣዲ ስለ ዝነበረ ሞቱ ኣቀላጢፉ ታሪኹ ከዓ መመሰሊ ኮይኑ ተሪፉ ማለት እዩ ስለዚ እቶም ክልተ ማኣዲ ንሳተፍ ሰባት ኣብ ሓደ ንኾኑ ምናልባት ኣብቲ ናይ ስርዓት ናይ ኤርትራ ዘሎ ስርዓት ኣብቲ ማኣዲ ተፅሒና ምስ ግዜ ኣምላኽ ረዲእና ነቂሕና ሕልና ናቐስቂስና ዘሎ ሓቂ ፈሊጥና ኣብ ሓቂ ጠጠው ክንብል ንኽእል ኢና እንተዘይኮነ ከዓ ፅባሕ ዝኸውን ነገር ብሓባር ንሪኦ ወይ ከዓኒ ካብቲ ዘሎ ክልተ ማኣዲ ተኣሊኻ ከዓ ኣብቲ ሓቅን ስርዓትን ዝበልካዮ ከዓ ጠጠው ምባል እዩ ዋላ በይንኻ ይትኾን ንምንታይ ዋላ ኩሎም ዶ ይኺዱ ንስኻ ዝኣመንካሉ ሰብ ስለ ዘሎ ክንደይ ስለ ዘለዎ በዓል ገለ ስለ ዘለዎ ዘይኮነስ እቲ የዋፂ ብትኽክል እዩ ኣንጻር ሕሊና ኣይኮነን ኢልና ዝኣመናሉ ነገር ጠጠው ክንበልና ኣብዚ እቶም ካልኣይ ምድብ ከዓ ወይ ድማ እቲ ካልኣይ ዝተፈፀመ ከዓ እንታይ እዩ ክርስቶስ ኣብ ዕለተ ሓሙስ ናብ ዓርቢ ዝወግዕ ምስ ተታሕዘ ብጀካ ጴጥሮስን ዮሃንስን ኩሎም ሃዲሞም እቶም ሃዋርያት እቶም 9 ሃዋርያት ሃዲሞም ኣድራሾም ኣይፍለጥን ፋዕ ኢሎም እቶም ጴጥሮስን ዮሃንስን ዝተረፉ ግን ይሁዳ ድሮ ምስ ኣይሁዳውያን ስለ ዝኾነ ስዕም ኣቢሎ ምስ ኣይሁዳውያን ኸይዱ ሒዞም ኸይዶም ምስኦም ከይዱ እቶም 9 ሃዋርያት ግን ፋሕ ኢሎም ናበይ ከም ዝኸዱ ኣይፍለጥን መፅሓፍ ቅዱስ ከምኡ ኢሉ ኣቐሚጦሎ ጴጥሮስን ዮሃንስን ተሪፎም ዮሃንስ ክሳብ መወዳእታ ክሳብ ዕለተ መስቀል ኣብቲ ዝኣተዎ ቀፅሪ ኣቱ ኣብ መጋባእያም ኣቱ ኣብ ኩሉ ነገር ክርስቶስ ኣብ ዝኣተዎ እንዳኣተዎ ምስኡ ነይሩ ጴጥሮስ ግን ካብኣቶም ድሕር ኢሉ ፍንትት ኢሉ ብማዕዶ ይርኢ ነይሩ ብማዕዶ እንታይ ከም ዝተፈፀሞ እንታይ ከም ዝገብርዎ ኣብ ልዕሊኡ እንታይ ከም ዝፍፀም ክርኢ ክዕዘብ ብማዕዶ ይርኢ ነይሩ ከምቶም ዝሃደሙ ኣይሃደምን ከም ዮሃንስ ደፊሩ ውሽጢ ኣቶን ኣብዛኻ እንታይ ዝረአ ሕልና ዓብ መምህር ስለ ዝኾነ እቲ ዘሎ ሓቂ ንኣምነሉ ሰባት ኣለና ግና ኣንጻር ምስቲ ሓቂ ጠጠው ኢልና ጠጠው ክንብል ኣይንኽእል ምክንያቱ መከራ ውርደት ፀርፊ ዘለፋ ተነፅሎ ከይበፅሓና ንፈርሕ ከምቶም ዝሃደሙ ከዓ ኣይንሃድምን ምክንያቱ ሕልናና ከዓ ሓድሓደ ይወቕሰና ስለዚ ከም ጴጥሮስ ኣይ ኣብ ውሽጢ ምስ ከም ዮሃንስ ምስ ክርስቶስ ወይ ከዓ ከምቶም ዝሃደሙ ዘይምህዳም ከዓ ኣብ መንጎ ከምኡ ዓይነት ሰባት ከኣልና ተምሳልሳይ ከዓ ከም ዮሃንስ እዮም ዮሃንስ ካብታ ዝሓዝዎ ትሒዙ ክሳብ መስቀል ቀራንዮ ክሳብ ሞት እሙን ኮይኑ ማንም ከዓ ኣይተንከፎን እሙን ኮይኑ ዝተረኸበ ከምኡ ከዓ ውርደት ተደልዮም ዓጋመ ይበሉ ተደልዮም ኢትዮጵያውያን ይበሉ ተደልዮም ትግራዋት ይበሉ ተደልዮም ተወልጀ ይበሉ ድላይም ይበሉ ሰባት ድላይ ይበል ስርዓት ዝለኣኾም ማሕዮ ወይ ድማ ስርዓት ዝለኣኾም ኣባፃሕቲ ወይ ድማ ናቱ ኣፈኛታት ድላዮም ዘረባ ይዛረቡ ዝረኸበ ሽግር ይምፃእ መእሰርቲ ክመፅእ ይኽእል ፀርፊ ክመፅእ ይኽእል ምስንካል ክመፅእ ይኽእል ብገንዘብ ብንዋት ብሂወት እውን ብዙሕ ነገር ክመፅእ ስለ ዝኽእል እዚ ነገር እዚ መፅእ ይምፃእ ኢሉ ምስኡ ተጋፊጡ ክሳብ መወዳእታ ከም ዮሃንስ ዝቕፅል ሰብ ከዓ ብዙሕ ኣሎ ስለዚ እቲኦም ኣብ ቤተክርስትያን ዘለና ሰባት እዚ ናይ ቤተክርስትያን ኣብ ቤተክርስትያን ካብ ዘሎ መፅሓፍ ኢና ንዛረብ ዘለና እቶም ኣብ ቤተክርስትያን ዘሎ ብደረጃ ክህነት ብደረጃ ዲቁና ብደረጃ ትምህርቲ ሰንበት ይኹን ብደረጃ ምእመናን ኣብ ቤተክርስትያን ንነብር ሰባት ከዓ ካብዞም ሰለስተ ምድብ ኢና ክንከውን ንኽእል ሓደ ከም ይሁዳ ኣብ ክልተ ማኣዲ ወይ ከዓ ከምቶም 9 ሽግር ምስ ተረኽበ ምህዳም ኣብዚ ናይ ኤርትራ ፖለቲካ ወይ ድማ ብዛዕባ ናይ ኤርትራ ዘሎ ኩነታት ናይ ህዝብና ሃገርን ጥራሕ ኣይኮን ኣብ ጉዳይ ቤተክርስትያን እውን ኣብ ጉዳይ ቤተክርስትያን እውን ኣብ ሰላም ጥራሕ ዝቆሙ ሰባት ብዙሓት ኣለዉ ዝኾነ ሽግር ተጋጢሙ ዝኾነ ፀገም ተጋጢሙ ካብቶም 9 ሃዋርያት ባው ኢሎም ዝሃዱ በዚኣ ወፂኦም ኣይበሃል ሰባ ጉባኤ ይፅንሑ ኣማሓደርቲ ይፅንሑ ገለ ይፅንሑ ሽግር ምስ ተጋጠመት እንትን ኣቢሎም ነቲ ህዝቢ በዚኣ ወፂኦም ዘይበሃል ዝወፁ ሰባት ኣለዉ ከምቶም 9 ሃዋርያት ዝሃዱ ፋሕ ዝበሉ ሰላም ዝኾነ ከዓ ይመፁ እቶም 9 እኮ ክርስቶስ ካብ ሙታን ምስ ተንስአ ምስቶም 120 ቤተሰብ ኣብታ ዕፁብቲ ገዛ ተረኺቦም እዮም
باتي خوين باتي جن في الله دك بتكريستيان كوينا نزل حقي أكن نزارب نهزبي أكن مسننا حجر حما كم زلا حلنا لازم نقرنا نقر أكن متكبر نهزبي بحساب بجبري بسفر نقر أكن محجاز نتعجب كبهال زقبوا عجب زين بال بتكريستيان زحمة زل أكل جيجا زين بال نحجر زعلنا زل أكل جيجا كامل بال تقطينا كمزي حدا بحاونا جون بلاك يكون كم يوزبلو حدا سبات بزمسو جيجا أما ساميسنا حالة بيت كريستيان مسيلنا نهزبن بيت كريستيان نهاجرن نربشن جوانا حزن سواد كنت تنكا يجبان زي جيجا كايداي كخون زي قبوي سلازي حاونا جون إغراض حديث تقوينو بتاع مسبوغيو تزي حتى تون تزقبر نجار جيجايو تزقبر زلو بزعبا هزبن بزعبا هاجرن أبي إرتاز زلو نجار حق زغال نجار زمسكران مسوات سقف لزلهم كل عينت زغال زلو كده تنكا موقوس يقبوي كوميتمنت يقبوي ويدما أفلتو كوهابو سقبايو سلازي تغكليو جيجا بزقبرو لساعات يخنو لنا سلازي نسو جيجا يقبرنا مالتا يكونن نسو تزارو وزاربا جيجايو بتحادة منصر زغال زلو كيدت بزعبا هزبن حاجرن كونعيو كبر زو هو زو مقوسيو بحافش عقن جون بلاك يكون كالسب ما نمسب ونيكون بزعبا بيت كريستيان يكون بزعبا هزبي يكون بزعبا هاجر جيجا انت راسريح انت زاريون نزنا حزب زغبر منقصات وي دما حزبي بزعبا بيرتا زلو شجر زخور زلو كيدت زغعا زلو غعزو كغعصصون زيسمو كتبون كتصلمون زك على يكونن قنعون يكونن والقسب كندستكاغي يكاغي كندفصم جيجا يفصم اتي اب ايرترا زلو سرعات كن كحيلكا مليخا ملاليخا كم دنا مايكل جاكسون زغبر اوبريشن غيركاون نتغبناتو وي دما نتزلو اكايدا كتعري يكالني زي غلص يو زيخا بتاريخ زفلتنا يو سباز نغورنا سمعنا زيكونس اب زمننا زفصم زلو زرعنا يو زعابنا لو ننبرلو زنبرنا سرانان عليتنا حزبنان زنبرلو زلو زلنا يمدرخ سلازخونه بمانم كنغرنا عيندلن جنت يوم مدرخنا تمازسكم جون بلاك كمزي كلهم برجنا حبران صابيت كريستيان زم منغسي اتا زقاوم زلو صباح نغون بيت كريستيان نخنو وام زقالس زلو فليطاوي من دعاب زعاب سرعات أبياتا زلو زمكوت زلو ويدما زارو زلو مبر علامهم زعاب كريستيان مفراسي تباهيلو ززرب هوتاتا جن زي نحلنا زلو سب ما كم كريستيان كوينو نزري سب زي أبدانيو يس و كيغاز غبر سوات هلو زعاب كريستيان أفلصوز غولن سوات هلو أقبر حالات معرف شو من تتسلو إيتابيا وكو فيليبوس تنبو زلها معرف سي تنبو تفلت أدا لخيلو فيليبوس هاوريان نتسلو إيتابياوي أقبر حالات معرف شو من تزلو من مسمى هرن مخفلت إلو جون بلاك انت تغاغيو تم كانت مهيرك مديهم مجمعنا تنفتن سوز عابل عاد زلو كانت مهيرة مديم عبتن سوز سودا زلو عاد زلو كانت مهيرة مديم بيتكريستيان قدك آمكا ويدما كانت دك آمكا بفلا إزام سودا زلو نايحتا نقدفهم دعن فلا إزام سودا زلو دك آمكا يقاوم يدقف زي قدس عبي يخون إشتو آمانا تلاغوينو ودو بيتكريستيان تلاغوينو قال بيتكريستيان تلاغوينو بزعبا سرعة بيت كريستيان نغمهر نعات قاقل لها زبركا الزروا جيجايو تخوم زقبا زيولكا بقواس راحسكا تقواس يركا دغيمكا بساعتات تقعسكا جزيها قتلكا دك اسكا نكيخا مسوات خفيلكا حزبنا ممهارن سرعة بيت كريستيان نفلات نستاقو سباتكا لو ديم تتواهيلو يلون انتليمكا وحداتهم سلازي منالبات بوليتيكا خلق زي ربحا يو كلو نسمعنا اب إرتاقر ربحا يكونن هلونا اي ابنا إرتاق قداي اب زي زلنا مدرح جن بوليتيكا مالت ربحا زبل قال اي ربحا زبل قال اي اخلوني سلازي هلونا ايو مزعبا هلونا نزارب زلنا بوليتيكا توين دعوة مزعب بوليتيكا نزارب لنا دا سبزا امنولو سنة حسابنا بوليتيكا يزارب يشيط بمنصر تزعدقو سبكات بوليتيكا ناتو يسعر أبيرتا جن هاجر تفعله حزبي تفعله لك أخمتي أبغى زادر جيري أبغى هايلا زلاسي سبزقتل تشكون زنبرة كأوبز بقى سخاء أبغى حلف كاي أسربيت أبغى حلف كاي كيلا أبغى حلف كاي قفة أبغى حلف كاي أوتادر كالو تعرفكو أبيرتا سنبدنا سنبادة أبغى لنا ين هاجرات أبغى أوتادر أخدان زرع سبي سنبدنا بوليس ما كنا حيزن وزغلو يسنبدنا تاخذنا معرخ نزغينا انت تواهيلكو ابيرترا نما كنا بوليس تماسيا زملكوتن يصفعكا ياسركا يجنعكا
ወታደራዊ ክዳን ዝገበረ እታ ወታደራዊ ልብሲ መልባስ ንባዕላ ስልጣን እያ ደላ ይገብር ስለዚህ ብሓፈሻ እቲ ዘረባ ንምጥቕላል ዝኾነ ይኹን ሰብ ጌጋታት ዝገብር እዚ ባህርያዊ እዩ እዚ ሓውና ጆን ብላክ ዝበሎ ዘረባታት ከዓ ክኸውን ዘይግብኦ ጌጋ ይኹን ካብ ሓደ ንፍትሒ ቃለስ ኣለኹ ስርዓት ፈሪሱ ህዝቢ ይጠፋእ ኣሎ ኢሉ ገዚኡ ግልበቱ ሂወቱ ከይተረፈ ኣውፊዩ ዝቃለስ ዘሎ ሰብ ከምኡ ዓይነት ዘረባ ምስማዕ ጽቡቕ ኣይነበረን ሰብ ክሳዕ ዝኾነ ግን ገይርዎ ኣሎ ምናልባት ሓደ ግዜ ሓደ ሰባት ካብ ዝረኣናዮ ንተዛረቡ ጌጋ ነቲ ተዛረቡ የቕረታ ሓቲትሉ እዩ ዝብሉ ወገናት ኣለዉ ጽቡቕ የቕረታ እንተሓቲትሉ ሽግር ዘሎ ይኮነ ወላ እንተዘይሓተተውን ካብ ሓተት ዝግብኦ እቲ ዝገበሮ ዘረባታት ዝኸደ ኪደት ጌጋ ስለ ዝኾነ እቲ ብዛዕባ ኣብ ህዝቢ ኤርትራን ኣብ ኤርትራን ዝግበር ዘሎ ነገራት ኩሉ ንሱን ዝነበረሉ ዕድምኡ ዝሃበሉ ስለ ዝኾነ ይፈልጦ እዩ ነዚ ካብ ሓደ ሃገር ናብ ሓደ ሃገር እናኸደ ለይትን ቀትርን ዝፅዕረሉ ዘሎ ዝደኽመሉ ዘሎ ከዓ በዚ ጉዳያት እዚ ክረዲት መሃብ ወይ ድማ ኮሚትመንት መሃብ ወይ ከዓ ድጋፍካ ምግላፅ ግቡእ ስለ ዝኾነ ብልሳን ዘይግለፅ ተግባራት እዩ ዝገብር ዘሎ ምዚ ተታሒዙ ካልኦት ሰባት እውን ከምዚ ውሕጅ ናይ ሓደ ኣብ ጎቦ ዘሎ ውሕጅ ድማ ብርትዕ ውሕጅ እናለኻኸምካ ምኻድ ዘይኮነስ መገድኻ ነፂርካ ፅባሕ ንጎህ እውን ንሰብ መዛረብ ዘይከውን ነቲ ኣንጻርካ ዝቃለስ ህዝቢ ኣብ ሽግርን መከራ እንዳነበረ ከሎ ፅቡቕ ኣሎ ዝብል ሃገር እንዳዓነወት ትህነፅ ኣላ ዝብል ዝያዳ ንዕኡ ንምድንጋር ዝጠቕሞ ዘረባ ናይ ካይዳን ዘይምግባር ዘይምፍፃም እዚ ንኩሉ ሰብ ሓላፍነት እዩ ልዕሊ ማንም ግን እቲ ንደኽመሉ ንፅዕረሉ ዘለና ሕብረተሰብ ከም ሕብረተሰብ ተኸቢሩ ቤተክርስትያን ተኸቢራ ሰብ በቲ ዝኣምኖ ዘይገድስ የጽደቀኒ ዝበሎ እንተዳ ኮይኑ ንዕኡ ዝምልከት ኮይኑ ንዕኡ ሒዙ ይኸይድ ተሃገር ግን ናይ ሓበራ እታ እምነት እታ ቤተክርስትያን ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተክርስትያን እውን ነቶም ኣመንቲ ናይ ሓበራ ምናልባት እምነት ናይ ግሊ ሃገር ናይ ሓባር ክበሃል ብዙሕ ግዜ ንሰሚዕና እወ እምነት ሰብ ብግሊ እዩ ዝሕተተሉ ብሓባር ኣይትሕተትን ኢኻ ግና ነቶም ኣብታ እምነት ዘለው ኣብታ ሃይማኖት ዘለው እታ ቤተክርስትያን ዘለው ንሳ እታ ሃይማኖት እምነት ናይ ሓባር ናቶም እያ ናይ ሓባር እያ እዚ ክሳዕ ዝኾነ ፍላይ ከም ደቂ ቤተክርስትያን ኮይና ሓቅን ርትዕን ክኸውን እቲ ዘሎ ሽግርን መከራን ተቐንጢጡ ሰላም ዘለዎ ራህዋ ዘለዎ ሃገር ክትህልወና ህዝብና ካብ ንብዓት ካብ ብኽነት ካብ ሓዘን ካብ ሽቁራራት ተገላጊሉ ከም ኩሉ ሰብ ኣብ ዓለም ዘሎ ብናፅነት ንክነብር ንፅዕርን ንደልን ንብህግን እንተዳ ኮይና ብዛዕባ ትምህርቲ ቤተክርስትያን ብዛዕባ ስርዓት ቤተክርስትያን ብዛዕባ ፀሎት ናይ ቤተክርስትያን ኣከዳድና ናይ ደቂ ኣንስትዮ ናይ ደቂ ተባዕትዮ ይኹን ኩሉ ነገር ኣብ ቤተክርስትያን ዘሎ ብደቂቕ ክንፈልጦ ይግባአና እዩ ብዛዕባ ቤተክርስትያን ኣብ ንዛረበሉ ምስ ካልእ ነገር ኣይንደባልቆ ብዛዕባ ሃገርን ነቶም ኣብ ሃገር ዘለው ብሓባር ኣብ ንዛረበሉ ከዓ ብዛዕባ ናይ ቤተክርስትያን ኣይንደባልቕ እዚ እንተኮይኑ ወይ ድማ እዚ ክንገብር ተኽኢልና እቲ ክኸውን ኣለዎ ንብሎ ነገር ምስ ግዜ ምናልባት ግዜ ነዊሕ እምበር ምዃኑ ኣይተርፍን እዩ ምክንያቱ ሓቂ ግለዚ ሓቂ እዩ እቲ ክኸውን ዝግብኦ ግዜ ይውሰድ ብዙሓት ዲክታተራት ብዙሓት ህዝቢ ዘዕነዉ መራሕቲ ኣብዚ ዓለም ተራእዮም እዮም ታሪኮም ዘሎ እምበር ህልውንኦም የለን እዚ ናይ ኤርትራ ዘሎ ካይዳ እውን ፅባሕ ንጎ ግዜኡ ካብ ብቅዕ እዩ ኣንጻር ሕልና ካብ ምኻድ ግን ንኩሉ ግዜ ስቃይ ስለ ዝኾነ ኣንጻር ሕልና ካብ ምኻድ ክንቁጠብ ኩላትና ኣምላኽ ይሓግዘና ብፍላይ እቶም ኣብ ቤተክርስትያን ኣለና ኢልና ካህናት ዲያቆናት ሰበኽቲ ካልኦት ኮይና ነዚ ነገራት እዚ ጆን ብላክ ከም ዝበለ እቲ ሓደ ከም ዝበለ ኢልካ ነቲ ኣብ ህዝቢ ዘሎ ስቃይ ንምጥምዛዝ ንምፅላም زي ما قدون زي سمون نمهاب زقبر زلو قالسي ويدما صار جن زي كونتيو بزيرو مربح سلازغونه نبيت كريستيان زربح يكونن نعاون ولقون تنكم تقول ساعتون زربح يكونن نعاون ريو زندلت سوون كركب سلازغل بدم نايتي زندلت سب تحتت يخون برجستم جايز جوار سبات كرمو تجاجيخون كبحالو كجساسو زكالت وينون كم عدو تغكليو كاو حالي فجن بفلاي أنا كزارب النزدلية نجار سلخت نجاري تزجورو نجار سزارو جيجايو أتي الدحروز مس بزعبة بيت كريستيان بزعبة حزبي بزعبة هاجر جزية قلبت كل نجار كهبو زي الرأيو
جنانة الزرق مزل حزبي تأمزيز كاز يوم كم زيوم ملكا لك أنا يتسرعت أفني قانكا زكبر زلوا مكررات المدارات هتنقل بتعمل حزن سلا زغنة زي كيجاي أزي من البعض جل سب موسي يدلي جل سب مغنيات يدلي نفت سرعت نفت زلوا نجر موسي مهدمي زدلي لا قطعمي هلو زم كم زعنا زقبر جل سباتون ولا كلهم تزيكونوا تنكم زعنا كده زخود جن مستسرع زلهم زمدنا نم حياش تزخد وزلوا نجرون أبروفن مجبهر حكنا هنا مسؤول زلنا زيوم كم زقبر زلوا سبات زم برجعنا حمد دو ولا كلا دو أنصار حزبي أنصار بيت كريستيان أنصار بهلي أنصار حجر يوم إيلوز زرب بروباغندا يسرعت نوع زقاو حزلوا سبات يوم يردؤهم تلي نوعهم زوجاو حزلو كي تردؤهم تخينون نوعهم زوجاو حزلو جي كلاتنا عنا حلي قبائنا يو نصراف مورات بتي مبال زي كوني سبب علاموك سامو دعات حصلنا علوه شو حسب نيرو مالاتهم تشعتم إجن تسعن تشعتن يخيدو بين سبقن كقوم الله سواء سلزلو زقوم سواء مسوا حدو فحزبل مستعكو خازمس انت خينو زي علامة سلزي كوني زي تغكلا يكونن بعابي إجن حزبنا هاجرن سلام رخيبو كم كلنا أو عالم زلا هاجرات بسلام أتينا بسلام نوصلوا وان نجزين نجزاير عمله بركز كم سألناي بنروح في زمننا عن تركيبنا يو صبغي تزي كنا جن تلوم زلنا يو صباح تاريخي تمت واحد من صحة نزلوا زلنا يو تاريخ اليوم كزان طول يوم نزح حلف جزاجن عم تجبارن عم زربان زي مزراب زي اتي كبلو زل خيو سلازي سبن حلونا إزنبر حلنا خال علمان ممهري وزبي إخراج الله قدايجن تاريخ يكونن كفسبات يكونن سمعنا يو نورول زلنا نابرا نفلتو حق سلازغني كمتن نبرا لنزلنا حجرات بلسجن معبيلن حزبي كابن نبن بناس النت أبزخنا عند أوتوبوس قطر زي ولا حزبي قطر زي ولا منسي زخنا عند ترين قطر زي ولا منسي أبز كله ننقص أصل زلنا ويروان نبرا الحجرات كما عينت حزبن كما عينت من قصاصن كما عينت منسينا له بتاع زوجي مستنا عدنا انت ولا ديرنا يو سلازي هاجرنا ونصحنغو حزبنا ونكمو باب درجو تحرز غير حرس تزمهر كمهر تزمهر كمهر تسرح كسرح ازي هاجر قال خالص خلون ويد ما هاجر زل معدما باب عدمو بدرجو بزملكتو سرحو كسرح يعني ما نمكن حقن حقاونتن حزباو منغستي سلازدلي حقن حقاونتن زلوا نحزب زقوم بحزب زتمرسه ويدما بحزب زقومه نحزب خا زنبر منغستن سرعاتنا كايدان كلونا نحنا مجمرتا ناي قلنا ناصنت اوجنا نت حقي نت حاسوت نت جيجا نت قنع ناي مبال تبغسو كنوسد بو منصركا حادلنا نجمر حدا زنبر كلته كوندا بله ملا حزبي أو حدا حسب أو حدا لبي أو حدا سمرات مسكزية كمسيو إجزابير سلام ويهابنا سلام زلو هاجرن سلام زلو عالمين إجزابير يهابنا هاجرنا هزبنا نكا بسلام بتاعنا يحلونا سبحات لإجزابير لولا تدنقل ولا مسكلو كبور أمين